الحمد لله اننا ما نش حسد ولا اعترضت بما قسم ربي وجاب. انا غني بقناعتي من كل بد، بفضل ربي عشت مترفع مهاب. لغير ربي مستحيل يدي امد، واقسم بربي لو عدا اكلها تراب. وابي حفظها الله علمني بجد كيف اعيش رجال واجتاز الصعاب. منه تعلمت ان انا ما اعتمد حتى عليه ما دمت في سن الشباب. البعض عمره ماشقي من يوم ولد، راكن على مصروف ابوه منظر معاب. والبعض من عاد صبي شقاي كد، وعاش وتذوق مرارات العذاب. هو ما ينال العز غير المجتهد، الذيب ذي ما خلفوه الا ذياب. والعز نعمه ما يقدرها الجحد، والمرجله بالمال سوداء كالضباب. والفقر ما هو عيب، لا تعتقد الفقر فقر العز غيره لا يعاب. ما حد يود الخير لك، ما حد يود، قلوبهم سوداء كما لون الغراب. مهما تكون مبدع عتلقى منتقد، فلذلك امضي لا تبادر بانسحاب. اعرف على من في الشدايد تستند، احسن ولا ترجع تقول الظن خاب. عد كم وقت استرى اصحاب عد، في ساعة الهدات تتسجل غياب. واحد اثنين بالكثير معك يهد، ما الباقين يتطايروا مثل الذباب. احيان باتلقى غريب ازرك يشد، وتشوف خذلانك من الناس القراب. لا تكتهر لا ما قطع بالناس ود، طز في من باع فيها العيب صاب. لا تقترب من ذي تعمد يبتعد، ولا تهرب من ولا الاقتراب. والمصلحي لهتان ما يقدر يرد، من هانته بطنه يعيش عيشة كلاب. ولو عزيز النفس عايش مكتبد، لكن راسه مرتفع فوق السحاب.